جيڪي ڏڏن ڏي، ڳجهيان ئي ڳجهه ۾. سو جي سڻن ڪڏهين، ڪيرت وارا ڪي، ته ساز مڙيو ئي سي، هوند پٿون ڪن پلڪ ۾. منهنجي خيال ۾ هن بيت جو ظاهري مفهوم هيئن ٿيندو، جيڪي ڏڏن ڏي، ڳجهيان ئي ڳجهه ۾. لطيف سائين رب سائينء جي فضل کي بيان ڪندي چوي ٿو ته الله سائين پنهنجي اٻوجهه ٻانهن کي اهڙا ٻانها جيڪي گهڻو هنر نه ٿا ڄاڻن انهن کي الله سائين ڳجهي انداز ۾ بي انداز عطا ڪيو ڇڏي. سو جي سڻن ڪڏهين ڪيرت وارا ڪي، ته ساز مڙيوئي سي هوند پٿون ڪن پلڪ ۾. لطيف سائين چوي ٿو ته جيئن الله سائين اٻوجهن بي هنرن کي بي انداز عطا ٿو ڪري ڇڏي، اهڙي عطا جي خبر جي سياڻن، عقل وارن، وڏن ڪاريگرن کي پئجي وڃي ته جيڪر پنهنجي ڪاريگريء جي سڀني اوزارن کي پرزا پرزا ڪري اڇلائي ڇڏين.